سوروش سن آللاهدان هاردادیر یوخدور؟ خاتون‌آباددان نه خبر؟ سوروش سن آللاهدان هاردادیر یوخدور؟ دؤولتیمیزده آللاهسیز نه چوخدور؟ هئچ بیرینین دینی، ایمانی یوخدور. جانا گتیریبلر یازیق میللتی، مردم چکنمز دای بئله ذلتی. دلار اولوب 150 مین، خدایا، دؤولتلی‌لر بنزه‌ییبلر گدایا. بو میللتین دادی چیخیب سمایا. کیمدن چکیریک بیر بئله منتی، مردم چکنمز دای بئله ذلتی. مردم دا اینجییب جانا گلیبلر، دؤولتین الیندن دادا گلیبلر، خیابانلاردا فریادا گلیبلر. دؤولت یارادیبدی بیزه دهشتی، مردم چکنمز دای بئله ذلتی. پزشکیان بیر بئله وعده وئردی، نهج‌البلاغه‌دن آیه‌لر دئدی. قرآندان کؤینه‌یین ده ترسه گئیدی، ایستیردی قاندیرا یازیق میللتی، مردم چکنمز دای بئله ذلتی. ات آلاندا تویوق آلانمیریق بیز، بیخوش گونه هامی اولوبدور حریص. یالان دانیشیرلار بئله ترتمیز، مملکتدن چوخ ایستیریک غربتی، مردم چکنمز دای بئله ذلتی. وعده وئردی کالا برگی میللته، رانتی وئردی باغلیسینا دؤولته. سن باخ گونن دؤولتیدن حرمته، آغالیغا دییشدیلر نکبتی، مردم چکنمز دای بئله ذلتی. باهالیغی تحریمه باغلاییبلار، آرواد اوشاقلاری چوخدان قاچیبلار، اؤزلرینه گرین کارت ساخلاییبلار. بو مردمدان آلیبدیلار شوکتی، مردم چکنمز دای بئله ذلتی. پزشکیان، سن دئدیگین اولمادین، قیصر اولوب قوللاریوی توولادین، یالان دئییب یالانچینی خوشلادین. گؤیه چیخیب یومورتانین قیمتی، مردم چکنمیر دای بئله ذلتی. پزشکیان، گه مردمی سریمه، گئت اؤل گونن خجالتدن اریمه، سامان دا تپسه‌لر منیم دریمه، آغزیندان چیرپارام بئله دؤولتی، مردم چکنمز دای بئله ذلتی. معترضه اغتشاشگر دئییرلر، رزم لباسینی تاپیب گئییرلر، ائله بیل کی، دوشمن اوسته گئدیرلر. کیمسه وورماز بؤیوک بئله تهمتی، مردم چکنمز دای بئله ذلتی. بیر گون اولار ظلمون تختین یاخارلار، عاصی اولوب خیابانا چیخارلار، حاکملری تختلریندن سالارلار. پزشکیان ساخلامادی حرمتی، مردم چکنمز دای بئله ذلتی. ائله اولدو دای، سن سوس گونن دانیشما، معترضه، اغتشاشا قاریشما. اوتور یئرینده سن، داداش، چالیشما، ائل اوغلونون دای یوخودور صحبتی، آمما بیلین، مردم چکمز ذلتی. آمما بیلین، مردم چکمز ذلتی.